이런 게 مروچی شنبه مارچ 28 سال 2020 ای ریڈیو زرم بشه توارند آلان گوش بدارد چه دوستان پیش رودرد کی بلوچستان بلوچ راشون ڈاکٹر اللہ نظرہ واگری نادرائی کورونا پوشدرا چا بلوچان لوٹ کرتک آوتی لوگاں بینندند دن چا ای وبا ہا بپاری زند اگن ای وبا ما بلوچستانا تالان بیویت گوڑیشے گرودار باز گران بیت پرچا کے بلوچستانا اچھ وڑیں آسراتیو درمان نیست ای دیم روی کرتگیں باری کا بلوچستان مردم چا ملیریا او دگا اما نادرائیاں میرگا ہند کے آہانی درمان استند پا اردست راجہ ای نوکنگ اپی نہند زور گرے گوستان کمی گوشید کے پا زور گرا ڈے ہے جامن اندنگیش آئیے معلومت دی ارزش دارند زور گرے پاکستان ابتاد سالم بلوچستان معلومت دی چل نہادہ با کرتگو میں ازگاریں ڈے لٹ پول کرتگ بلے ڈے ہے واہندہ عبید زورا کیو بزگریا دگے اچ نداتگ آئیے گوشتک بلوچستان جاندرائی آسراتی چھی است ایگ اب شرری پدرند کے سرجمے بلوچستان تہا یو کا چار وینٹیلیٹر استند کورونا وائرس آما چھے مردمانی جاندرائی یو آہانی چار گا اے بنداتیو بھنک کی شرطری مشین انت نادرا جہاں یک کرنت راجا یو کا شاہل شے زاہد نادرا جا ہست کہ آہم چدواز دا قطع گیشنا انت ای جاورانی تا پا بلوچ راجا گیترین درمان پاری زند میں گیشترین مردم کچھ کو کوہانی تا جامنندند کہ آہانی کار کشتو کے شارند بایدند کہ آوتی لوگانی تا بینندند ورچی کے آینی گورا ہست اماہانی سراوتی روچان بگوازین انت اے چھوڑا پاکستان اوستو کو مکانی وداری موی انت پر سکے چھا مردمی کٹا کپتنی پاکستان اے وباہا بلوچ راج بگیریا یک جنگ ابزاری وڑا کارمرد کنگائند بلوچ راشون ڈاکٹر اللہ نظرہ گوشتک کے مارا باورند پاکستان وطی زورگیری مورکم کنگا اپ دہکم برجائیں زورا کیو چکچین یا کورونا وائرس پارستہ دیما بران کنت بلوچستان دین رویو اجدومی ترمیم کنکرنٹ لسٹا حوار سرجم اوغام بلوچ راج اردستی برجادار گے پندلنت آئیو گشتک تبتان کورنٹین بنجل یک پدرین دروری کے چھ ایران اتکگین 4500 مردم گواما صد مردما یکجا کنک بیتگند کے آہ نادروانت چامدہ پاکستانی لشکر چیردستیا بلوچستان تہا کورونا وائرس تالان کنک بندات بیتگ نی ای وباہ سرجم بلوچستان تالان کنگانت دم بلوچان گوہمی وباہ بے کٹینن آئی اچھا بلوچ راجہ لوٹ کرتک کہ بلوچ راج پاکستان پندلم پوہ بیویت او وطی لوگانی تہا بھی نندیت او دری آو کے اروڑیں مردمان چوتا دور بیداریت بیگوائیں بلوچانی توارے کمک کماش محمد قدیر و کماش نصر اللہ شال پریس کلب دیما جتگیں شد کشیں زارشانی گدانے پچیزے روچا ماٹو کنگے جار پر رین تگ ای جار کورونا وائرس پوش درا جنگ بھی تگ پاکستانی لشکر دستہ پا زور بیگوا کرتگے مردمانی درگتا ای شد کشیں زارشانی گدانا 6,924 روچت کے یکشلا برجمت گستگیں 11 سالانی تا ای سری رندن کے گدان پیچک بھی تگ امی درگتا ماما قدیرہ گوشتک گوستگین 11 سالہ اروڑیں سکی سارتی گرمی اور ارگا پا بیگوائیں مردمانی یلکنائیں نگا میں شد کشین زارشانی گدان بر جاوی تگ زمستانہ موتی زارشانی گدان پا سہ ماہا چشالا کراچی ابر تگ او بر جا داشت تگ پا بیگوائیں مردمانی یلکنائیں نگا مشالا بگردن اسلام آبادہ پادانی 6,000 کلومیٹر پند ہم بور تگ 11 سالانی میانہ ما میان استمانی یو ڈی ہی رابندانی پاسداری کر تگ بلے دومی نیمگا پاکستانی لشکرو چھیرین ترام گیج کار اموک گاما وطی ڈے ہو میان استمانی رابندان لپاشگانت آج گشتگ وبائی روچا ہم پاکستانی لشکر بلوچا آوار جنگو بیگوا کنگائنت گرسرا ماما قدیرہ در رائن تک جہان پتائیں وبا کورونا گرودارہ بلوچستان سرکارہ دن 4 اپریلہ بندھار گے جار جتگ ما بلوچستان سرکار جارے مانگا کنے او چیزی روچا او تی زارشانی گدانا مہٹو کنگے جارا پر رینے او دیم ترے جاوران چار گا پد پا گوامو گیگ اشد کشن زارشانیا بر جاداریں بلوچستان راجی سنگر بی ایل پی جارکش میجر گوہرا مگوشتگ کے چار شمبے بی گہا سرمچارا مندے ہند ردیگ نیکو کنڈگا پاکستانی لشکر کاروان سربستگو آئی سرا گون راکٹو مزنی سلاہاں اروش کرتگ میجر گوہرا مگوشتگ کے سرمچارا اما وادہ لشکر سرا اروش کرتگ کے لشکری میجرے سیم سرا بندگ بہو کے ٹٹے چار گزارا پد واتر رگا بی تگ چا اے اروشا پنچ دجمن مرتگ او پاکستانی لشکر میجر مشتاقہ حوار چار زدگ بی تگ
بلوچستان ٹائمز سرشون کار احوال کار ساجد حسین چھ 2 مارچ 2020 چھ سویڈن شار افسالا بیگوائنت ساجد حسین چھ سویڈن شار اسٹاک اوما لڈگا پد افسالہ پوتی نوکن کارو وانگا شتگت وتی نوکن کار ردا ساجد حسین افسالہ سانش جہا وانی نیت وہمی پجی گا پدیم تیرا وانی تھم پمشکا آئی اچھا زانش جائے نیمگا واب جہا کتے دیکھ بیتگت 2 مارچ افسالہ سربے گا پد دن 2000 آئی گونتی سنگتاں احوال کرتگ چاہیے پد آئیے اچھ وڑی گوانیست آئی سنگتاں اے مہانا گون اندی پولیس سر راوت کرتگ اویشی پجی گا سویڈن بیگوا بیتگی مردمانی درگتا کارکنوں کی گل ہم آئیے بیگوائی درگتا سرپد کنک بیتگ دنیگا سویڈن پولیس سو آئیے جند نزدیک مردمانی نیمگا اچ چوشنگ گپے دیما نہت کگ کیا چونی جاوراں بیگوا بیتگ بلوچستان ٹائمز اچھا سویڈن پولیس سے لوٹ کرتگ کیا ساجد حسین کردو کاراں دیما ہیر بکنت او آئیے شہازگا مہدنی گانگیج بزیریت پنچمبے روچا توم پہ کوہی دمک دیزوی یا پاکستانی لشکریانی سرا بلو سر مچاراں اروش کرتگ اروشا لشکرہ بازیں کا چیا جانی او مالی تاوانانی دیم پانی بیتگ اروشا پد لشکرہ وطی بالیگ بال داتگن تو چارے تگ پنچمبے روچا آوارانی دمک جاوا مردم یہ تیر سبترین کونٹ دست کب تگ دمگی مردمانی ردا دست کب تگن کونٹ پجار اداداد نور نامہ بیتگ وشک بیگائند کے اداداد شش روچ پیسرا ناشناسین سلا بندہ چا ڈوکی کورا آوار جتا گو برتگ وائی تیر سبتگین کونٹ چا گولیٹ کورا دس کب تگ بلوچستان راجی سنگر بی ایل پا ایکوش ذمہ واری مانتا گو گشتگ کہ کشک بیتگی مردم راج دروہی بیتگ میجر گوارہما پا رسانک درہ شنکورتگین درشان یہ گشتگ سرمچاراں 20 مارچ پاکستانی چیریک اداداد نورا جامنند جاہو دسگیر کرتگ جارکش دیم ترہ گوشتگ کہ پاکستانی چانی گوار چدو پیش بازیں برہ گوشک بیتگ کیا بلوچ دجمنیا یلا بکنت او سرمچارانی رندگیری مکنت بلے چا بازیں گوشگاں پد ہم آئی اوتی سلکاری یلا نداتگنت جستو پور سے مہانا پاکستانی چاری گا دفع وقت مننے تگ کہ آئیا بازیں برا سرمچارانی رندگیری کرتگ سرمچارانی روگو آئے کے درگتا ہم زور گرین لشکرہ آل سر کرتگ اور لشکر کشیانی تا زور گرین لشکر امراداری کرتگ میجر گوہراما گوشتگ جستو پور سے مہانا آئیا وطی امراہانی نام و نشان ہم داتگنت چاری گ ادادا چارشنبے روچا چبلوچ آمید گسے نیمگا مرگ ڈنڈ دہگ بیتگ آوارا نے اند محلار کہنا پاکستانی لشکرہ بیڑ برتگ و نہیں میں پنڈوک آوار جتگ لشکر کشی میں آنا آیا جنین و زاگ ہم لٹ داتگنت چہزدار بیگوائیں کبیر مشتاق و عطاہ اللہ بیگوائیا 11 سال سرجم بیتگ اٹھ سہیں 20 اپت مارچ 2009 چا آمید گسے دیما پاکستانی لشکر کارمندہ آوار جنگ پد بیگوا کرتگنت نیرویں روکپتی بلوچستان نیم چہارا بلوچستان و سیستان لہندئی دامگا 1,100,001 تمہوں نے تاوان رسے تھگ بلوچستان و سیستان لہندئیو کی شرکت کارمستر علیل اوزادیا شمبے روچا گون رسانک درہ گب جنان گوشتگ سراوان میرجاوا زابل آمون نمروز واش کنروک نیکشار پہرگ راسک سرباز و نگور چاہما دمگانند کے اودا تاوان بھی تگ اور آسر بیگا پد بلوچستان و سیستانہ گندی میں رون بندات بھی تگ سرکاری بنشون ردا بلوچستان و سیستانہ 68,140 ڈگاراں گندیم کے شک بھی تگ و چا کشارہ گمان بیگائن کے چا پیشنی سالہ اے سالی کشار دوسری گیش بیت بلوچستان و سیستان کشاوردی تک سروک غلام ایدر زورک یہ گوشتگ اے سالی پگندی مانی رونا دوسد کمبائن کاربوج ساڑین تو اے ردا اچھ رنگیں پریشانی نیست آئیے گوشتگ چا سرکار نیمگا 1 کلو گندی میں نیاد 2,500 تومن پیش گوشی کنک بھی تگ و بلوچستان و سیستان کشاورد 68,000 گندیم سرکار ورا بہا کنند بلوچستان و سیستان چا کورونا مرتگی مردمانی کچھ سنس دہ سر بھی تگ درسی 100 اپتاد و 100 کس کورونا وائرس اگر تگ دوزا پہ جاندرائی زانش جائے سروک ڈاکٹر سہد محمد آشمی شاہریہ گوشتگ چا مرتگی مردمہ اپت کس دوزا پہ جاندرائی زانش جائے پرگنگا پنچ کس زابول زانش جا اور دو کس ایران شاہر زانش جاہ انگرن چی دھمگا بیران بھی تگ دا آدین گے نیم روچ اشت پروردین شمسی اجری سالے 1,699 امدب گون 20 اپت مارچ 2020 چا آزمائشاں ما بلوچستان و سیستانہ پنچ نادرہ گیش بھی تگ و نادرہ آنی کچھ 100 اپتاد و 100 بھی تگ چایشاں 100 ابدا دو زاب زانست جا 109 زابل زانست جا
و ابدا کس ایران شار زانش چائے چیر دستیہ کارکنوں کے نادرا جہاں نپا دی گند زانک بیوت کے سرجمے بلوچستان نادرا جاہو درمان جا ہمیں سہیں زانش جہانی چار گزاریہ کارکن گاند بلچ سرکاری بنشونے نیمگا دنی گا چوش گشک نبے گائند کہ اے نادرا کجام کجام شارے گند چدو پیش اے حبر منک بی تک کے چار بار شار نادرا جاہم کورونا نادرا نپا دی گا چپارگے سورنو کے نیمگا 5000 بستگن گیش جان درائی سامان گون سرو سوجی پنتا کام پا کورونا دیم گیریا وازمن دی مردمان دہک بی تک گستگین چار دا روچانی تا بلوچستان و سیستان بی تکین تا گویلانی تا یازدہ مردم مرتگو چلو ابت کس زدگ بی تک سینس دا سالانی تہا سری رندند کے بلوچستان و سیستان پرگنگا سالینہ اور مہانگین 105 ملی میٹر رسے تک بلوچستان و سیستان گوات پجاری تک مستر موسن ایدریہ گن تامور پارستہ احوالکارانی نہادیہ گب جنان وشتگ بلوچستان سال اجری شمسی 98 دا 99 بیتگی اور سینس دا سال تہا چدر سنگیش تیرند ایرانی سرکار جارکش علی روی گشتک کے کورونا بے سیاسی گوازین ہیں مرتگی مردمانی کچھو اشیے ایران و جہان گزران کے سراسان ای پیش دارند کے شانی جار پر رینگ گون ایت سیاسی دیدان کا بندوق نہیں بلکہ ایو کا ملونا ایرانی یعنی جہان پازی جیڑیں آئی گشتک منچا اما روچا کے کورونا درگتا بنداتی نیاد بھی تگت رسانک در جاگیر و شونکارانی دیما اے ہوشدار داتک کہ اگن کورونا جیڑا تہی و ڈنی سیاسی بگیری او میار بارانی گرودار تہا مان بگی شیت مردمانی تابورگ او سرکار ای جہان پتائیں نادرہ یہ گرودار کوشست نزور ترنت آئیے گیش کرتک باز مردمہ اے ہوشدار مان نیار تک سری رندن کے سرکار بگیرداران لوٹ تک کے گچین کاریاں مردمانی نہ آئے گا گن کورونا بندوق بکنت بلی شیتا آیانی جند کرد گون بھی تک کورونا آئے گے جارا چگی چینکاریاں لاتے روچ پیش ہم گرچ کنگ گلابیاں کورونا رنگیں گال شخص آئے گا ہمیں درانگازیاں کنند کہ یک جاندرائی جیڑے پوتی سیتاں سیاست زدگ کرنگ بھی تگ اما وادی من مارے تک کے رومبے لوٹیت چا مردمانی کورونا جتیں زندمانی یہ لڑیں آپا سیاسی مائک بھی گریت جہانی جاندرائی گلے بستو اپ مارچا شنگ کرتگیں گزارشی ردا اے وادی سرجم جہانا کورونا نادروہانی کچھ 5 لاکھ کا سر بھی تگ ایرانا 29,406 کس پاکستانہ 1,057 سعودیہ 1,012 گترا 549 بارنا 458 اماراتہ 3,206 کویتہ 208 عمانہ 109 افغانستانہ 80 مردم کورونا نادرائیہ گب تک چا کورونا نادرائیہ ایرانہ دا انی گا 2,204 پاکستانہ 8 سعودیہ 6 گترا ہچ بارنا 4 اماراتہ 2 کویتہ ہچ عمانہ ہچ و افغانستانہ 2 کس بیران بھی تگ زانک بیوت کے اے شمارنگ چا جہانی جاندرائی گلے نیمگا شنگ کنگ بھی تگند اندی آل تاکانی تا شنگ بھی تگند شمارنگ دگا بود کنند افغانستان جاندرائی تک جارکش وحید اللہ مایارا گستک کے ڈیہا نویل کورونا وائرس 11 نو کے نادرا زانک بھی تگ چائشے پر ڈیہا نادراہانی کچھ 91 بھی تگ آدینے گے روچہ 8 نو کے نادرا اراتو 2 نمروزہ دیمات کگ اسرائیل جاندرائی وزیر اگوستک چا کورونا وائرسا 10 مردم بیران بھی تگو آما چھ مردمانی کچ 6,035 اشانی تا چلو اشت نادروہانی جاور نگی گین روس میتر ولادی میر پیوتنا گوستک کہ روس کم چکم 2 یا 6 ماہ تہا کورونا وائرس پروش دے گا سو بین پلپین سر لشکر پلمون سانتوس ام کورونا آماچ بھی تک امریکہ دریائی گراب بستو سہ کارمندانی تا ہم کورونا نادروائی گندگ بھی تک